راڻي، راڻي جيئن جيئن پيار تي پابنديون وڌنديون ٿيون وڃن، تيئن تيئن اندر ۾ خوف جي هلچل مچي وئي آهي. وهمن جا اوزار دل کي کاٽ هڻي چڪا آهن. وهمن جا غبار پنهنجي دل تان لاهي ڇڏ مهر. توسان مرڻ جيئڻ جا وعدا ڪيا آهن. مرڻ جي دم تائين به مان توسان گڏ رهندس. جيڪا پيار جي جوت جلائي رکي آهي، ان کي هميشه روشن رکنداسين. راڻي، راڻي تنهنجو سر ئي ته آهي. تڏهن ئي ته هن مهر توکي پنهنجي ڪرڻ جا ڏيئا پنهنجي دل ۾ جلائي رکيا آهن. سدا ڏيئي جي وٽ جلندي رهي. اسان جو پيار هر گهڙي، هر پل روشن رهي. راڻي! چاچي، چاچي اسان پيار هٿان مجبور آهيون. توهان يقين ڪيو اسان جو پيار پاڪ آهي. تنهنجي اکين مان حيا جو سرمو ئي نڪري ويو آهي. توکي ته يتيم سمجهي پنهنجي گهر ۾ پاليو هوم. مون کي ڪهڙي خبر ۽ نانگ ٿي اسان جي گهر جي وجود کي تون ڏنگي ويندين. چاچي، چاچي خدا جي واسطي مون کي تون ائين نه سمجهه. مان سڄي زندگي جيئن اوهان جو نمڪ کاڌو آهي، اڄ به مان ائين اوهان جو وفادار آهيان. واهه! ٻڏي نٿو مرين تون ها؟ وفاداري! هي تنهنجي وفاداري آهي؟ جي اها ڳالهه هارون کي خبر پئي نه ته هو سڄي گهر کي، ان جي ڪک پنن کي ساڙي ڇڏيندو ۽ اهو سڙيل گهر سڄي دنيا ڏسندي. ڇا رهندو منهن ۾ اسان جي؟ انهي کان اڳ جو منهنجا هي هٿ چماٽ جي صورت ۾ تنهنجي منهن تي لڳن، آئون چوان ٿي نڪر، نڪري وڃ هتان. هيڏانهن، هيڏانهن، هيڏانهن. مون کي اهو ٻڌاء، توکي مون اها ستي ڏني هئي ته تون اسان جو نڪ ڪٽرائي ٻڌاء مون کي. جنهن رات تون ڄائي هئين نه، ڄمندي ئي مري وڃين ها نه ته اهو بدنامي جو داغ اسان کي نه لڳي ها. ڳالهه ٻڌ منهنجي، جي آئنده تون ان ميهر سان ملي آهين نه ته گاسليٽ هاري توکي ساڙي رک ڪري ڇڏيندس. گهٽ ۾ گهٽ بدنام ته ڪونه ٿينداسين، هڪڙو ئي ته سور هوندو اسان کي. ڇا ٿيو اما ڇا ٿيو؟ آئون چوان ٿي تون چپ ڪر ته توکي به نه ڏياريان. ڇا ٿيو ڇا ٿيو؟ اڙي هل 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 توکي مان کايان ته سهي ڇا ٿيو؟ هو ننڍپڻ کان وٺي مون سان اڄ تائين محبت ڪندو آهي. هو جڏهن شهر کان موٽيندو هو منهنجي پيار جي لاء مون ڏي ڊڪندو ايندو. جڏهن راڻيء کي پيار ڪرڻ تي پابنديء جي زنجيرن تي جڪڙيو ويو آهي، آئون ڪيئن نينهن جو ناتو جوڙيندس؟